أعوذ بالله من الشيطان الرجيم وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين سورة البقرة کی یوش پیتم نمبر آیت کلمہ دے آیت کے اتم انعام ذکر کئی پا بنی اسرائیلو مخ کی وہ انعامات خاص ذکر شو خدا انعام ددی مشتمل لے پا انعام دنیوی انعام دینی دینی نعمتم بدے کشتا و دنیوی نعمتم شتا دنیوی نعمت ہو زکر دے چھ بغیر دو بونا ددی جن تیرول دیر گرانو کل چھ دی میدانی تیخ کی اسے دل نمک کی داد تفسیر شے وظلنا علیکم الغمام وانزلنا علیکم المن والسلوى خوراک دا پارہو مرزانو ترنجبینو او دارنگی دا کورنو پہ حساب سورے دن رے و ریزو اوبوم اس پکار دی اوبو خلق سکی پائی بانے کپڑی ونزی پائی باند لام بھی پاکی دا خپل زان راولی موسیٰ علیہ السلام دا اللہ تعالیٰ پا حکم باندی یو کانی پام سے ہوا ہو گرو دا کانی نوبر آروانی شوی معمولی اوبنوی دولس چینی دائن روانی شوی دیکھ آسے کی دنیاوی نعمتم دے بغیر دوبون انسان لجن تیر اول دیر گرانی او دینی نعمت ذکرے چھ دا موجزات دلیلو دا دی دا پارا پا اثبات دا توحید دا اللہ تعالی او دا پارا دا نبوت دا موسیٰ علیہ السلام دی دینی نعمت ہوئی چھ سنگ دا یو کانی پا اہلو باندی آئین دولس چینی روزی خدا دلیل نے بدے خبرہ چھ دا سی او ذات شترے چھ دا کارون آغا کئی اور دا چاہ پلا سکی دا موسیٰ علیہ السلام پلا سکی دا داغ موجز شوا ولی بل سڑے دا سی ولی نکی اور دا اجاز بیا پشپکو ترق و سر دے وَإِذِ اسْتَسْقَى مُوسَى لِقَوْمِهِ اَرْكَلَا چِ طَلَبْ دَوْبُوْكُ مُوسَى عَلَيْهِ السَّلَامِ دَخْبَ الْقَوْمِ دَفَارَ میدانی تیخ کی استسخا ستوئی طلب دَوْبُو مُوسَى عَلَيْهِ السَّلَامِ کڑے دَ قَوْمِ دَفَارَ دَ چَانے کڑے دَ اللَّهَنَا اخکارا معلوم دا صلات الاستسقاء تا صلات الاستسقاء ذکوئی چھ پدے کے مخلق اللہ تعالیٰ نا غختن دا باران کئی اللہ تعالیٰ جیزی و فریاد کئی دیکھ مانا دا طلب پرتا دا و موسیٰ علیہ السلام دا اسے کار کرے ہو نفقلنا درم بیاساک الحجر
الله مونږ وی چې وا په خپل هم سامان کانه پخپل ہم ساوانے کانے ہوا امخ کی ماوی چھ دا داغ موجزوان دا اجاز داغ پشپنگو ترق سرم یو خدای چھ دا کانی نوبر اخکارشوی دوے میں جاز داغ چھ دا دیر اوبر یو کانی نسنگ روات لے کانے وڑکیا ہوئے اوپد آئی نڈی رواتی لیکن دول اس چینی سما مولی خبرنا بلے جاد ادائی چھ پقدر دا حاجت رواتن راواتن دوبو پقدر دا حاجت بلے جاد ادائی چھ داو براواتل پوقت دامسا وحلو کے یعنی پبل سوان دا نو راوتی آغا امسا چی دا موسیٰ پلاس کیوان یعنی که دا بل سڑی پا امسا والے شوین نو راوتی بل اجاز داری چی دا اوبن نبندی دی چی دا خلق اور دا حاجتو آدم حاجت کی دا اوبن شرط بندی دیم نا جزے حاجت پورا شنو بس اس دیو پہ بندشی نا دبی بی حاجری دو وہ حاجت پورا شو دا زمزم نا لیکن اللہ بند نکڑے تروسا آغا چین روان دا نوار کرے یہ طلب دو وہ کڑے موسیٰ علیہ السلام دخل قوم دا پارا وائنیو منگا ہوا پخفل امسا کانے الحجر حجر اصل کی کہانی تو وہی ابو حیان بحر المحیط کے اور نور مفسرین و سوال لسخوال دا حجر پا بارکی ذکر کری دی جدا کم کانے ہو دا کانی دا تعین پا بارکی پاخر کیا بیاویلی دی چھ ظاہر دا قرآن کریم دا دے چھ دا کانی غیر معین دے تین دا کانی نیشے بس یو کانی ہوا یو کانی چی دیتا بیا نکیروی نکیراوی لگی غیر معین تا آرکنے چھے موسیٰ علیہ السلام یو کانے ہوا انہوں غیر معاین معاین اگر دید زکال حجر بیال افلامی داخل کرے دی خدا اللہ دا طرف ندر دا کانے معاین شوے نو ادھا چھے ہوا انہوں خمعاین شو بیان دل دا بیان تفسیر ماجیدی چھے مشہور دے پا تفسیر ابو سعود سران اور دی تفسیر کے اکثر تاریخی واقعات دی تاریخ اور ریسرچ پر ایک زیاد دے آدھا دی کانی پا بارکی لکھلی دی اور دا انگریزان و سیاحین و تصدیقات نقل کری دی سیاحین و شاتوی چی پا عالم کے چکر ڈیرے ہوئی یو ملک نبل تبل تبل اور پاغذین و بانے گردی تاریخی آثار گوری دیتا سیاحین ہوئی نو آپ تفسیر کے دیر آثار نقل کری دی اور دا خبر اکڑے چھ داکانے او سمشتا موجود دے پا دنیا عالم کی اور تقریباً لس فٹ اوچھت دے عجیب نمون بیا ذکر کی راس صف صفا ورتا وی ولی جا پوی وسی میدان کی وی موجود ہے اب اس چر تینو خپل تفسیر کی داسی لکی اور دا زینو دا داخل اگر رسیدی دی سیاحت دا پارا پاری اور تفسیر کی سنا سے فیدی بھی
बाद तफसीर के इल्मी तहकीकी, बाद की तारीखी, बाद की तफसीरी, बाद की नहवी लुगात, ग्रामर पर एतबार, फसाहत बलागती, खलकोड़ी जान करो लेने पर बाप की तकरीबन दयाल सव तफासिर पर कुरानी करीम बाय लिखिलशी तरोसा चिदाद कुरानी करीम यो एजाज दे दुमरा शरह पयो किताब नशी वो तरोस गोर रवान दी खल की लिखी और यो तफसीर की सना सल्लाह कमा लिखे सना से फैदा पाए की भी वो ज़ोईफी खबरी कमजोरी बम पकी और कमजोर सरसास का दामा सफ़ा और खुश मा सफ़ा व दामा कदर आरबे के मकूलदा चिकम खी आरा वाला चिकम बेकार हुपरे दाना खी खबरें तेरा वाला बेकार अप्रेना दाने जिन अदरे व खबरों दवज नखे खबरें प्रेरी खुदा कार प्यादा उलमाओ दे छाई हु पखख बत हु पुई गना फकुल नदर ब्या साकल हजर मंगुए हुआ अगा फखवल हम साकाने नफन फजरत मिन हुस्नता अशरत आयना रवानिश दाईन दोलस चिने फन फजरस तो रवानिशी इन फिजारस की बैदल तो फन फजर के दाफा तफरी बिल महजूफ देता हुई ददे नमक के फैल पट दे मना फकुल नजर ब्या साकल हजरा फजर बल हजर ओए मुंग मूसा अलैहि सलाम थे चुआ पखवल हमसा काणे न मूसा अलैहि सलाम काणे हुआ लो दाव पदे के दाखिली अरकले जी काणे हुआ लो फन फजर नुदाइन रवानिशे सत्य रवानिशे इस न ताशर दाइना दूलस चीनी और दूलस चीनी से रवानिशे नचे दाम मौजदा तो मूसा अलैहि सलाम ने दाबिया सीधी दस मजमून अल्लाह सूरे आराफ के जिक्र करे यौसल शपेतम आयत के वालत उदलत फरक दे अलत फन बजसत दलत फन फजरत बाजो तफासिरों की हुई लिखी रही चिद्वान यो शेरे फन बजसद और फन फजरत अगम रवानी दल तो दाम रवानी दल तो अक्सर वाहले इल्मो ब्याली किरी जिनना द्वारों के फर्क दे इन बिजास वे लिखी लगी लगी उबरावतल इन फिजार वे लिखी की डीर उबरावतल यो फर्क दा दे दैम फरक दारे ची इन बिजास वे लिखी सख जैन ऊबर आवतन इन फिजार वे लिखी नरम जैन ऊबर आवतन अरकले ची बनी सूरत के लोई लोई न्यामतू न बनी इसराइल जिक्र की गई न दिल तक फन फजरत जिक्र शो जिक्र डीरी ऊबर आवतल दाम दलील ले पन्यामत लोई बांधे हाल तक ओड़म बने हाल जिक्र गई दुदातवा फरकू ने जिक्र करी मुफसरीनो देर आहले इल्म तफासिरों के नुजक सूर आराम सूर बकर के पैतबार अल्फाज सर फरक दे अगर का हासिल यो दे नरवानिशी दागिना इस न दाशरत आयना दूलस चिने मिनहो जमीर राजी रे हजर ता ददी मिसाल बुरुस्त राशी सलूर व्यायत के
او حضر بدو مانا بائے داس اسم دے چاہے دے ضمیر دے مفرد راجی کی گی پاربیت کے بعد اسما داسی چاہے تے ارزا دے ضمیر دے مذکر مؤنث دوانوں کی گی اگر غلبیت دے مذکر پہ مؤنثی بیا او بائے زینوں کی غلبیت دے مؤنث پہ مذکری دا بیا بعد اسما دی دا برست انشاءاللہ یزود وضاحت بوگو فکل نضربوہو بباز حاکی دے وجن باز سادگان ملیان جی کنا سادگان بزگو ہے جو کوئی نہیں اکثر گاگی پدی جنازوں کے زماہر بدلی را بدلی عوام ان پدی غم مبتلا کری دی خضر سڑے دے مخ کے تپوس ہمو کی تخضر پس سڑی سکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزدغ یو جنازہ کڑی دا سڑی دا پارم خزی دا پارم پا حدیثو کی چکم الفاظ نقلی بسا سڑی لم دیم خزی لم دی اگر یوازی دا سڑو جنازہ نکڑی دا خزو ام کڑی دا نکچر دا تغییر دا زمحائی روی خود خزی و بیا جدائی سڑی و جدائی گا خو پا حدیثو کی دا نہیں ذکر دق الفاظ ذکر دی چھ اللہم اغفر لہو ورحمہو وعافیہ وعافوانہو واکرم نزلہو سڑی دا پارم خزی دا پارم ہا ہو کی دیکھ مسئلی نشتا اور ٹکی دا کم و زینوں کی جب یا موانس لگا اللہم انت ربہا وانت خلقتہا دل دا بیا موانس شو سڑی دا پارم گورا حال دا ہے جو سڑے مذکر انہوں ہا ہا ولی بے وہ پیغمبر ہوئی لیکن دائی وجم دائی چھ دا میت چلے کنا میت دیتا معانس اس سمائی ہوئی دیتا ارجاد ضمیر دا مذکر معانس دوانا جائز دے غلبیت دا مذکر بیا پا معانس راغ لے دے اور ٹک دے او سڑے زمائر بدلی بدلو لیش اجازت شتا لیکن بہتر دائش تغییر پائے کیوں نے کی زکی اونم داسی چاہیتا مذکر مؤنث ضمیر دوان راجی کی اس ضرورت دے چھ مؤنث لغلبیت برگے نہ تغلیب دا مذکر پا مؤنث پکاری اکثر و زینو کی خیر دا بیا علمی خبری دی خود دے من ہو دو جما ذکر کرل دیتا علم وی او داس میں سالمائی رست براشی سلو روی آیت کی ومن سلو روی آیت کی واللہ دس مثال ذکر کرے دے سوال دلدگی دائش اللہ دلا دول اس چنی ولی دین روان اکڑے جواب دائش جزک بنی اسرائیلو کے دول اس خاندانو نو داری و خاندان دا پا جدا جدا چینہ پکار دا دا بسور عرابی او سرش پیتم کی راشی دولس خاندان اللہ پدی کی جھڑکڑی ہو یو خاندانی وجہ جوڑا ہو مفسرین پدی کی مقصد سرے مقصد پدی کی تنظیم دے چھ کورنے کی جگڑا ہونے کی دا تم رلوی خاندان چین دی اکثر جگڑی گئی نو مختلف خاندانو یہ کلی داری و خاندان وجودا مشرو او که یو چین اللہ تلا دی طول اللہ پیدا کرے نو بیاولی غوبلو یو خاندان دی چی تاسو بدی چینی نو بس کے بلتیوی چی داستاسو بلتیوی داستاسو جگڑی نرازی آئینن چینی توئی لباب کے دمشقی دیر معنی دا عین ذکر کری دی لغت عربیت کی دیستر کی تم عین ہوئی عین دوبو چینی تم عین ہوئی دا انسان دی زنگن تم انسان پخپکی چکم زنگن دی تم عین ہوئی نور تم عین ہوئی سرو سرو تم عین ہوئی
باران تم پلغت یا ربیت کی آئین ہوئی آغا باران چھ مسلسل پینزشپک ورزی وریگی نو دیتم عربیت کی آئین ہوئی لشوئی دی وریزی تم آئین ہوئی طرف تم آئین ہوئی مختلف معنی دی نو دل دکی کم معنی بکی نو دل دکی دی چینی معنی بزکی چال تورس دی قرائن موجود دی قرائن دسی دی لفظ دی استسقا اسی اسڑے ترازو کی چی آئین ہو شپگو وہ لغات معنیو بانی مستعمل لے نو دنور معنی دلتا ولی نکی ہے قرینہ نشتا مانا دے اسی چکے نو مخ کی روست قرائن بگوری دل تا منگا دے چینی مانا زکا کو چیہو لفظ دے استسقا دے کل چی طلب دو بو کو موسیٰ علیہ السلام نو طلب دو بو دائی قضا چکی پچینی باندی بکی گنا غاری و بو راخی جی نور نداو او نکی گی و دارنگی بلا قرینا بدی کے موجود دا فن فجرت انفجار دسی شکی دو بو فن بجست عراف کی ہوئی وقد علی ما کلو ناس مشربہم مشربہم بھی لکی زیز کل دو بو تا درم قرینا شفا دادری قرینی موجود دی بدی خبر بائی چدل کی دا عین مانا دا چینی دا دا باران و دنور و دسروز و زنگون و سرگی بانکے گارز ایکی بگوری مخ کی رستا قد علما کلو ناس مشربہم یقیناً معلوم و آہر یمیڑے تازے دسکل دو بود دی چیدی تا مونگا و تاسو گدر و آیو ہر یہ ویڈلے تازے دسکولے دو بو معلوم ہوا دیکھ دفع دے ترازم دا دولس چینی ہو اللہ تعالیٰ دید پار پیدا کرے وے کی دیشی پی علمے دو جنا دیو بل پچینا باندے دی چرتا تاروزو نکی چھلک دا چینا زما دا جوابو شو چینا نا قد علی ما کلو ناسم مشربہم تاروزی نہ کرو یقیناً معلوم ہوا ہر یہ ویڈن تزید اسکول دو بود دی دلتا عالم مادار فسرا یعنی پیجندہ ہر یہ ویڈن و ناس چینے جمد آیا اس میں جمد دیتا ہوئی مفرد دی نشتا داسی بے بینے میں گنا قد عالم آکل و ناس نعینہم یقیناً معلوم ہوا ہر یہ ویڈلے تا اخپل چینا گرد عین پزے مشرب ذکر کو پدی کے اشارہ دے خبرے تا چی مقصد دا چینی گرے داغین اوبس کل دی اسے چینا بانے بسکے چی چینا بائی گیا تو تی اوبنس کی خوا دا چینا فیدہ کئی ذکر عین یورو نرو مشرب یراؤڑو تعبیری بدل کو نو قرآن کریمم یو چینا دا بئی گی چی منگے دا اللہ ففضل و کرم بیانو اور کلے چی دین خلق فیدہ نالی ازدکیینا نو بیا دا دی بیان سا فیدہ کینا نکی بس اسی زان سٹڑی کول دی بیا وہ زائے کول چی ورتا ہوئی چینا بئی گی خلق دائن اوبنس کی زان پائی نپا کئی کپڑی پاگی نویزی زان پاگی نویزی او دسونتی نکی نفاغی چی نفسو کی دغسی دا قرآن کریم مثالم دے نو قرآن کریم دے تاسو کینے نو پنیت دزدکڑی کے پنیت بکینے او تیو سڑے نشیز دکولے ٹک دا سواب شتا و سواب پڑیو سیزونو کشتا یا مقصد دناستے بفہمی دماتا اس تو درخواستم دے دماشمان پدے دے مشران مخ کی کینی دماشمان پدے سپوئی گی دازو چی سبے آئی دے شاعت کینی
خو مشران چې مخ کې کینی ناغي دی ګوره او خو دې خو ګورم نو اکثر زما درس کې خیالی خلق خپلو کې پس پسم گئی سوک پانی اړي سوک اخوا ګوري دی خوا ګوري تا او زیرم ډیر ګوري را ګوري نو داسې کار نه پکار ذکر آو چیند نو آداب سرا احترام سرا پا فهم باندے سوچ یا لکا مولی سے بسووے ست تعبیریوں کو سمانے اوکڑا ست تفسیریوں کو یو حام دا مولا بیانی تقریر شروع دے بس او حام آوئی خبری دی دا قرآن دے ابتدا کی وہ رضی ماتا اس دا آداب بیان کری ہو دا قرآن کریم ظاہری عذاب باطنی عذاب دا دی دا پارا بیانی ار کلی چی یو انسان نشیز دا کولی یا خوا دی خوا گوری نو خدا چی ندی کینی دکا چینی مثال ماتا اس دا در کو نصف فیدہ کئی نکا نو قد آلی ما کلو ناس مشرب ہم یقینا معلوم و آہر یو ایڈل دلیل سکول دو بود دی کلو اشرب من رزق اللہ من ویلی و خوراک کوئے سکاک کوئے دلہ در رزقنا مخ کی من ویلیو چھ دلتا وران دے قلنا با پٹی او حکم دا کلو اشربو داو دے باحت دا پا رہی دا دے مقصد بنائی نی چھ چھ خوراک سکاک نکی گی ندے کافر شنا روا جستاو دا پارا خوراک کوئے سکاک کوئے دلہ در رزقنا و دا دلیل شو چه خوراکم دا اللہ رزق دے اس کاکم دا آغا رزق دے دیگه دیر خبری دی حضر و زاد نور نکوم ولا تاسو فی الارض مفسدین او تاسو مگر دے پزمکی کی فساد کے ان کی خوراک کوے اس کاک کوے او پاغی دا اللہ شکر اوبا سے نا شکری مکوے لوی فساد د الله تعالی دنیا متونو نه دای چې تنا شکری کې د الله پر رزق بنا شکری نه کې حدیث کې آری خوراکو کې الحمدللہ وایا سکاکو کې الحمدللہ وایا بیزائے اسراف بن کے بیزائے غرزول بن کے کاو خوراکی کاو بینو ولی بیزائے تو یہ حپاتو شلا باز خلق کمقل بعضی خبرو بانے انسان خفم شی پیسے پدے ودونو کی شندی خوا داد اللہ رزق نہیں ایسا دا خوراک اس کا خوکی کم پدے پیسو کا دا دیر سے مثال دے لگتا چا روٹے اوری جی شندی دون ظلم پالم کے خلق کئی اللہ نے نہیں ریگی لوی فساد دا اللہ دا رزق نا شکری دا او دیو انسان دا گناہ دا وجہ نا ٹول خلق بیا راگیر شی پدے کے کل اڑکڑان شی کل قاس ساری راشی کل یو مصیبت کل بل مصیبت نالگ دا پیسے روالے یو مسجد کے ورکا یو عالم لے ورکا یو دیندار مسکین نشندے سلا دادا تکبر انتہائی بیا او سب پیسے بوشین دی مند خلقو سر بسئی زر بوشن دے لس زر بوشن کروڑ بوشن دے اسے یا کاریم کئی درزق درزق نا شکریم کئی اگر دا کافر و غندکار ہونے سے کولے خواہی سر زان مشابہ کئے دا کافران و کار کئے نو آگر سے مقابلم نشے کولے خطبہ کی مات تاسولی پا بینکاک کے وعدہ شے اور استقبالی دا پارا دا ڈالر و سڑک اگی جوڑ کرے ہو و پالی کافٹر کے ڈالر شندلی پجن نو آغا سے بیاو کا کنا تکڑا شا چھ پتا دیو لے کی جی ارسن اخلاص شیخا نو والا تاسف الارض مفسدین آم مگر دے بزمکی کے فساد کے ان کے مائلی فساد چھ دے اگر ناشکری دا اللہ تعالی درزق اگر کن نور سیزن ہم بدے کے داخل دی تاسو دی تم دی کے مانا دا فساد دا و مفسدین کے مانا دا فساد دا ہو دی کے تجرید ہو شو کہ تو تجرید ہوئی تو تاسو مانا و مطلقی گرزی دلو توے ہو بنی اسرائیلو دا چر تا اومن اللہ
د دې نعمتونو نا شکری وکړه. وَإِذِ اسْتَسْقَى مُوسَى لِقَوْمِهِ ہر کلا چلب دو بو کر موسیٰ علیہ السلام دخل قوم دبارا فقل ندرم بیاسا کل حجران مویلیو وخب اخفل امسا باندی کانے بس آغاو ماغا سو گرل کانے والو فن فجرت من حسنت عشرت آئینا روان شید آئی کانی ندولس چینی قد علما کل ناس مشربهم یقینا معلوم وایا پی جندا ہر یو ڈلی زید سکول دو بود دی کلو اشرب من رزق اللہ ویلو من خوراک کرے اسکا کرے اللہ درزقنا ولا تعثوا فی الارض مفسدین تاسو مگر زی پزمگ کی فساد کونگی وَإِذِ اسْتَسْقَى مُوسَى لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ ارْكَلَا چِ طلب دو بو کرو موسیٰ علیہ السلام دخل قوم دپارا وَإِلِو مُنْغَ اوَا بَخْفَلَ امْسَى بَانْدِ کَانِ فَنْ فَجَرَتْ مِنْ حُسْنَتَ عَشْرَتَ عَيْنَا رَوَانِ شِ دَاغِينَ دُولَسْ جِنِي قد علم كل ناس مشربهم يقينا في جندا هر يبي دلي زيد اسكل دو بود دي كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الارض مفسدين ويل من خوراك كاسكاك كمد الله رزقناه مگر دے پزمگ کی فساد کے ان کی سبحان اللہ.